تي مصلحتنا فنلاند دما حدا قرام زرخه بنتايو اتهم بلح زبولو دق تبعاتيوسي اب حدار ناي مغبارن اب حدار ناي مقصالن زلعال حيلي كم زلوهم سلام تخططت نايز channel كما تخونو ازانا لهم تمرت دما بلوص ودي تمرص ودي ويكا تي اب هيوت عود زخون ودس انت عينتي بفلاي اب فقرنا بحرار مالتي زبل ارس ببزح يمص نيرو نعو نخملس الى لومي حنت فيديو قريب لغو بزح اقرمتي كاب ريسيرشن كاب بزح تعزبتن زمصت يامو كسام مودات تخطاتيلكما نفسكم كتعريو تمودات مالتي توم دقنستيا قندي نعاخن انت عينت ابواتات يوم توم دمرصو نختلليا indirect لدمانة موداتهم كم عينت هيوت نخلوهم نختصلوا يعدمكن مو هاي نابت تمرت نخيد امبارنا لو مارس تمرتنا توم فلويات بالليقاتات اب حدا ودك متخلخ ወይ بلوص ود تمرات ودك متكلا تاغوال اينوت نغرات اينوت يوم بلوصነት ናይ ወዲ ዘግልሑ ከምኡ ድማ ኣወዳት ንሕና ኣብ ኣዋልድ ዝምረጽ ወይካ ንዓና ተመረጽ ትገብረና ዝኽል ብሉጽነት ከመይ ጌርና ከነዕቢ ንኽል ንኽልትዩ ክጠቅም ትኽል ኣገዳሲት ቪድዮ እሞ كسام موداتا كتكاتل ويعدمكم نابتا قدامي تنطبخنا توسادما كاب حدا عبر ريسيرش كباب 26 شح سينجلا ودات اب فينلاند ريوم زغبرو مصنعتيو حدا كابتي بدقنستيو تمرات بحر خوينس ترغبه دما بلحي وي انتليجنس وي سمارتنس يلوم سلازي ودي اتي بيرفكت جاي وي بيرفكت مان وي كتبلوز ودن تمرات ودن زبحال تطبوق وتججف حيال ايكونن بزح غزي بفقري اب حدار اتزبلص خوينو استرخبه بلح زخونه وديو ኮይን ረኺቦም ማለት እዩ እዚ ድማ ብዙሕ ነገር እዩ እትቀደም ኣብ ተፈጥሮ ክምለስ ከለና ሓያል ወዲ ካብ ጸላእት ክከላኸል ሃዲኑ ከምጽ ይኽእል ነይሩ ስለዚ ተመራጽ ነይሩ ኣብዚ ግዜ እዚ ግን ሓያል መን እዩ እንድሕሪልና ርእሱ ቀመም ዘለዎ ጥራይ እዩ ምክንያቱ እቲ ጉልበታዊ ሓይሊ ከም ጻልካ ዝኽእል ለውጥ ኣብዚ ዓለም ውሑድ እዩ እቲ ናይ ጉልበት ሓይሊ ወይ ጉልቡት ኣካላት ሕማቕ እዩ ማለት ኣይኮንኩን ንሱ ንበይኑ ግን እኹል ኣይኮነን ኣብቲ ግዜ ሃድን ንሱ መይ ብእኹል ነይሩ ኸውን ኢሎም ግን ሓንጎል የድሊ ስለዚ ብደቂ ኣንስትዮ ቀዳማይ ተመራፂ ኮይኑ ፀንሐ ብልሒ ኮይኑ ረኺቦሞ ብልሒ ክንብል ከለና quick thinkers ቅልጥፍ ኢሎም ክሓስቡ ዝኽእሉ ከምኡ ድማ ፀገማት ክፈትሑ ዝኽእሉ ናይ ፀገማት መፍታሕ ክእለት ዘለዎም ክልተ ነጥብታት ጠቂሶም ኣው ብምቕፃል እቲ መፅናዕቲ ናይ ፊንላንድ ድማ ሓደ ገራሚ ዝረኸበ እንታይ እዩ እቶም ብልሕ ዝበሉ ደቂ ተባዕትዮሲ ኣብ ሓዳር ናይ ምግባርን ኣብ ሓዳር ናይ ምቕፃልን ዝለዓለ ሓይሊ ከም ዘለዎም ረኺቦም ብጣዕሚ ዘገረመ ፍጻመ እዚ ስለዚ እቶም ፅቡቅ ሓንጎል ዘለዎም ወይ ንቁሓት ሰባሲ ንሓዳር ጥራይ ተመረፁ ዘይኮኑሲ ወይ ኣብ ሂወት ዕውትካ ጥራይ ዘይኮኑስ ቀፃልነት ኣብ ሓዳርና ፍቅርን ኣብ እምነትን እውን ዝለዓለ ፋክተር ንዑ ረኺቦም ማለት እዩ ስለዚ ኩሉ ነገራት ከም ዘለዎም ተገዲፍና ደቂ ኣንስትዮ ንክልተ ኣወዳት ማዕረ ዝኾነ ነገራት ዘለዎም ተሪኢና ኩሉ ቁመንኦም ኩሉ ነገሮም ሓደ ኮይኑ ግን መፈላለዮም ፍልጠት ጥራይ ወይ ካብ ብልሖም ድሕሪ ኮይኑ ንበልሕ ወዲ ይመርፃ ኮይኑ ተረኺቡ ሓንቲ ኣገራሚት ኣብኡ ዝረኸብዋ ድማ ብልሒ ዘለዎም ኣወዳትን ፅብቕቲ መኪና ዘለውን ክመርፃ ተረኣየን ኣብቲ ሪሰርች እጂ እታ ናይ ፅብቕቲ መኪና መልሲ ክረኽቡላ ብዙሕ ኣይከኣሉን ግን እቲ በልሒ ግን ምስቲ ካልእ እውን ይኸይድ ፀኒሑ ማለት እዩ ስለዚ እቲ መፅናዕቲ ክምልሶ ዘይከኣለ ሕቶ ግን ሕራይትን ኣዋልሲ ንፉዓትን በላሕትን ኣወዳት ይመርፃ ኢልና ዕድል ተተዋሂብወን እቶም ኣወዳት ከምስተን ኣዋልድ ይሕጎሱ ዶ ድሕርቲ ናይ መጀመርያ ዘሎ ናይ ሮማንቲክ ፌዝ ድሕሪዩስ ምሰን ክዕልሉን ክዓብዩን ይኽእሉ ዶ ንዝብል ሕቶ ግን ሓደ መደምደምታ ክረኽቡሉ ይከኣሉን ግን እንታይ ዝብል ትዕዝብቲ ሂቦም እታ ጓል ብልሓ መማዝንቶም ወይ ከዓ ንላዕሊ ክትዓቢ ትኽእል ዓይነት ክትፅሎ ትኽእል ሰብ እንድሕሪ ኮይና ፅቡቅ ዝምድና ክህልዎም ይኽእል እዩ ኣብ ዝብል መደምደምታ በፂሑ ማለት እዩ ሪሰርች እታ ካልይቲ ነጥቢ ዝረኸብዋ ኣብ ተመረፅትን ብሉፃትን ደቂ ተባዕትዮ ወይ ኣወዳት እታ ካልይቲ ፋክተር ሪስፔክት ኢሎማ እዚኣ ሪስፔክት ትብል ቃል ወይ ክብረት ትበሃል ሰለስተ ጨናፍር ኣለዋ ተቐዳመይቲ ሪስፔክት ክንብል ከለና ነታ ጓል ኣንስተይቲ ትወዲ ከም ዘላቶ ሙሉእ ኣኽብሮት ኣለዋ ኣኽብሮት ጥራይ ዘይኮነኻ ናታ ኣስተዋፅኦ ኣብቲ ምስኡ ትገብሮ ሓዳር ፍቕሪ ይኹን ካልእ ናታ ቦታ ኣለዋ ንሳ ክሽፍነ ትኽእል ቦታታት ዝኣምነላ ነገራት ኣለዋ ስለዚ እቲ ሪስፔክት ማለት ከም ሰብ ጥራይ የኽብራ ዘይኮነሲ ኣብ ክእለታታ እውን ይኣምን እዩ ስለዚ እታ ጓል ንሳ ትተኣማመነሉ ክእለታት ኣለዋ ማለት እዩ ነቲ ንሳ ተኣምነሉን ንሳ ዓቕሚ ኣለኒ ትብሎ ትወዲ እውን ይኣምነላ
ስለዚህ እቲ ምትእምማን እቲ ክብረት ኦልሬዲ እዚ ሓደ ብሉፅ ክራይቴርያ ወይ ብልጫ ናይቲ ወዲ ተባዕታይ ኮይኑ ይርከብ ማለት እዩ ነታ ጓል እቲ ወዲ በላሕ ምዃና ብልሕናታ ይርድኦ ካልኣይ ድማ እዛ ሰብ እዚኣ ሓንቲ ፅብቕቲ ባኮ ይኮነትን ኣብ ሂወቱ እንታይ ማለት ዳ ኪኖቱ ደጋዊ ፅባቅያ ኣብ ሂወቱ ከተበርክቶ ትኽእል ብልጫታታስ ኣስተዋፅኦ ኣለዎ ስለዚ ኪኖቲ ደጋዊ ፎርማኣ ዝጠመተ ኣብ ውሽጢ ዝኣተወ ኣስተዋፅኦ ናታን ብልጫታት ናታን ኣብ ሂወቱ ኣብቲ ሂወት ናይ ክልቲኦም ድሮ ክሪኦ ዝኽኣለን ከኽብሮ ዝኽኣለን ማለት እዩ ከም ካልእ ድማ ሓደ ግዜ ኣወዳት ነታ ምሶም ዘላ ጓል ከም ንብረት ክሪእዋ ይረኣዩ እዮም ይብል ስለዚ እዚ ወዲ እቲ ዝያዳ ተመራፂ ወዲ ንስኺ ክትመርፅዮ ዘለካ ጓል ተኮይንካ ትወዲ እውን ነታ ጓል ካብ ኣቅሓ ወይ ካብ ንብረት ንላዕሊ ኣብሊፁ ክሪኣ ክኽእል ኣሎ ምክንያቱ ሰብያ ኣብ ሂወቱ ድማ ሓደ ኣገዳሲ ኣበርክቶ ክትገብር ትኽእል ሰብ ምዃና ክኣምን ክኽእል ኣለዎ ስለዚ እዚ ሓደ ካብቲ ክራይቴርያ ወይ ካብቶም ረቋሒታት ኮይኑ ተረኺቡ ካልኣይ ካሪየር ይብሎ ወይ ከዓ ናይ ስራሕ ዓለም ክንጥምት ከለና እቲ ብሉፅ ወዲ ዝበሃል ነታ ጓል ስራሕሲ ወይ ዕቤት ወይ ከዓ ኣብ ናታ ደረጃ ናታሲ ግዴታ ኮይኑዋ ጥራይ ዘይኮነሲ ክትሰርሕን ክትዓብን ከም ትደሊ እውን ይርድኦን የኽብሮን ስለዚ ነታ ጓል ኣንስተይቲ ንደጋዊ መልክዓን ገለን ጥራይ ዘይኮነስ ንክእለታታ ሰሪሓ ክትዓቢ ከም ትኽእል ዕድላት ተረኺባ እንተዘይብላ ማለት እዩ ዕድላት ተዋሂቦም እውን ንላዕሊ ገፃ ፅልዋ ክትገብር ትኽእል ሰባት ክትልውጥ ትኽእል ምዃና ይኣምነላ ማለት እዩ ስለዚ ዓብ ብስራት ንደለይቲ ፍልጠትን ዕቤትን ጆርጆ ብሰንኪ እዚ ብላክ ፍራይደይ ዋጋ ይተብድለልና እንዲኻ ኮርሳትካ ይጎድልኒ እዩ ዝብል ተደጋጋሚ መልእኽቲ ክበፀንቐኒ እዩ እምበር ነቲ ጠለባትኩም ንምምላእ ንሓፂር እዋን ዝፀንሕ ብምሉእ ኮርሳትና መጉዳል ናይ ዋጋ ጌርናሉ ኣለና ስለዚ ትምህርቲ ናይ ስቶክ ማርኬት ብቁጠባ ክትዓብዩ ናይ ኦንላይን ቢዝነስ ትምህርቲ ቋንቋ እንግሊሽ ትምህርቲ ኮምፒተር ከምኡውን ትምህርቲ ናይ ኤዲቲንግ ክትመሃሩ እንተደሊኹም ንሓፂር እዋን ዝፀንሕ مقدار واقع غيرنا لكم علينا حجين تدي تتكلم كل جورجو قديلن دينير واقع زبها لي لان سلازن حتى روان واقعنا كنبدو لكم هنا كيدكم سقمتو وسيدكم نابت تمرتك تعطوا دما بتحتنا يعدمكم بدحان مصو ثانك يو فيري ماتش نتناتا عبيت كل غزي يدغفو مالتي سلازي نتناتا عبيتن نتناتا سرحان درجاناتان اكداسو مخانو نعا سلازي امن سلازي خبرن نتن نزي نغرات نخت عبي زدليا حجزن مورالوي يكون قطباوي كالوت مدففاء كله غزي يكون كوهابا يصعر مالتي نساون كوم غزي وسدي سبيس يدليني كتبل كلا اي ጨቃጨقني ምክንያቱ ንክት ዓቢ ስለዚ ድግፋ ክትዓብየሉውን ስለደሊ ተዓቢ ጓልሲ ኣብ ሂወቱውን ስለተድልዮ እታ ሳልሰይቲ ኣገዳሲት ነጥቢ ብፍላይተን ደቂ ኣንስትዮ ከስተውዕላሉ ዝግባእ ማለት እዩ እቶም ኣብተን ሲንግል ዘለኽን ማለት እዩ ክልቴኻ ሓደ ዓይነት ወይ ተመሳሳሊ ክብርታት ክህልወካ ክኽእል ኣሎ እንታይ ማለት እቲ ክብርታት ንኣብነት ብዛዕባ መርዓ ታጓልሲ ኣብ መርዓ ዘለዋ ርዲኢት ከመይ እዩ تودخ أمر عزل وردي كماي إزي مجمريا كتجنازة بخت كلا لك أوداتنا والدين استفل عليه رديتي زلهم زع أمر أزردو نجاري جن التينة بتاعت نعها كالرغبة كزغل نجار كلوك خلاله أمانة تفعل تخينك بحارات كتلاقي تخنها كمود ما قلعو ما سخاق تولد كنيخات تولد كتولد دي خاي تولد انت عينت الزون نايكلت يوم رقحيتات كرولو بزعبا جنزب زلو مرايا سانتاي تدلي نسنتاي تدلي بزعبا سدرا أقداس بفلا حرة سمنا وانا دي عبد الحريق مالو سما باناجن أقداس تيا بزعبا سدرا كلت يوم كرادو خلالو ماني سدرا زبحال سدرا حجي إرتراي معاتي بيتسبنا ويا حبشة معاتي بيتسبو جن أب حدار ويا فقرك كيت كلها ماني يوم توم كان دكفان ناي سدرا ناي كلت يوم حلاف النت كخون زلون سلازي سموق أبيلكا أوكي أبون عدن زيوم قدام النت بعينات بناتي ريتو ويبناتي تحساسب كون وصاي كون غلي ابون عدن ناي كلتيوم مصامتي قدامنتي وهابم اتوم كالوت احوات دما تقدامنت دحريوم يمص مالك ስለዚህ ነቶም ክልተ ነቶም ዓበይቲ ነቶም ወለዲ ዝግባእ ክብርን ሓገዝን ክንባለና ነቶም ድሕሪዮም ዘለውኻ በባዓቕምና እጃምና ነበርክት ማለት እዩ ስለዚህ እዚኣቶም ክሳነዩ ክኽእሉሎም እታ ሳልሰይቲ ነጥቢ ተመረፅታ ወዳት ዘለዎም ወይካ ንሓደ ወዲ ተመራፅን ብሉፅን ዝገብሮ ነገር رئيس متأممان or self confidence نايت ود مالتشو سزي دكنسيو up confidence زخون أو دات ببزح تسحابنا تيريا مالتشو سلزي تودي سحابن تمرات كون تدليك قدامك صار حل زلو ناتو رئيس متأممان وي self confidence كن رينا بزي سلزي تودي أزيو بناتو كبرس لزلو نايتاقوال نتاقوال قدامي نكتعبي دليك على ما تعبيت ناتا عايز قونيو
درجاناتن لا على جزء عب خلا نتودي سكات يفترولوني معناته نسون نفسه زأكل كبر سلسلوا نتقول نفت خبرولو بوتان خد يدفع يدقفا منتان نساون كبر تركب أبتي نسا كتبص حد خل علامات هاتان خد بس كتبع يرأى مالتي معناته ناي نفس كبر سلسلوا يرسمت ممان زلهم تكتبعتيو قال كابتم تمرت يوم دك نستيب لنا له معناته قدامي نقول كمي جر كتفكرة وي كمي جر كتخبرة كالاي دما اتناي تاغوال زخون يكون درجة أبيتن تاشمون أيسقو مني زيادة نعم كبريز وسخلون ويكا أبرئس متمامن متممانهم يوسخلون بر مس آي ورادرون يوم أجي اتي متممان زي بلوم دك تبعتيو أبزيد تقام اتودي أب نفسه زي تأمامن تقوينو ناي تاغوال أبيت كل جزية نعون تحت زور ديز مسلو مغنياتو أبناتو الردادعة ميبي نسول عليك خونكم زلو أجي ولا تقالون كتردعت كلا over act خد بلانه تودي نشتكتهم سلوي تحتي أمخانو خطريزة بغاي يكونن الت power struggle كلي أي جبان نديجن تودي ناتو كبري أوشت كله لو بتقال كتسلو أي جبان زي كل تيخاخت مزازن على كاجن نتقال كدقصة ورايل كاجن بغاي يكونن بزح متأممان رسم متأممان زقولهم دك تبعتيو دماي بلتي مزنعتي ندق نستيو بزح جزء كتعطون ويكاتحتيهم كوينن كرايا ويكوناون يمرتيهم سلازي كمهارك عبيان تجميران يسكفومي دس هاي بلومني سلازي استفل عليهم مغنياتات بمقبار كعبت وين يفتنيهم يبهال زخا صبغا يكونن مالتي راب عيدما تمرس دك تبعتيو زبحالو ترجم ناي فقر يردومي فقر حراي كل سبير تعني زبل فقر مالت جنتا مالتيو حدار وي فقر زبال بيرفكت ويكا مولو زخونه كم زيله مفلاتيو سلازي حدار وي حد فقر قتل اندحر خوينو توم نفعاتن بلصاتن ودات قصالنت ناي فقري ابسراح زمركوس مخانو يردو فقري برتع سراح زدليو حدا ازيو اقداسي كفال وي جردين هيوتيو جردين تايو حرشات فل جردين كل جزء حدا نقدر تراي يكون زدليو ما يدليو صحي يدليو دخعي يدليو مخسكواس يدليو تعالى مدهنيتات زدلون على لذي كل نقرات كتما على تخيل كها تصبق في الرياض تركب فقر لما لك كمان ممكن خان يدليو سلازي اتي تمرص ودويت بلوز كتمرص وزن لكن حضارت عندك نشان تقينا نذكر دع زخل مغنياتو ابت مجمر حاوز بالفقر كل سب فقر فلت يدمسلو فقري زفلت جن ابت اجماعات كما تخلو فقر بخمي كم زبدح كردع زخل اندحر خوينو ازي تفلوينات نايتهم بلوص ادك تبعتيو زغلح مالتي كال ناي فقري برديت ويكا افلطو زبحال نابنت نتاغوال سيتي معاصو يخفتلا كمون سيبون كف كبلوامي يفتنو كمون say thank you يقن يلي زبل قال زتقامو كمون كال دما كميل لخيلوم بلب يكفلطون كسمعون زدلينا تاغوال دليتاتان وشتا زلو نختزارب دما صنيلوم سمعوا مالتي سلازي الزون قال كابتي افلطو ويرديت عمق زبل رديت ناي فقر مالتيو تشارمي بلوزي سلازي الزون اقداس باتا نتودي زغلحن زبلصنيو سالسيتي ذات بدل ما قدرت يا integrity حقنت مالتيو حقنت كأمانة قداسي أفقري it's about doing the right things إذا هجنتين بلانا تودي كل جزء قنوع كوينوس ترى أيو يزجبر نسخة هلو أيتحلو مسبح هلو أيتحلو كل جزء قنوع كوينوس ترى أيو كجبر زخل سب الزون تمرات كاركتر ويكا تمراتي نجاريو أفتهم بعين دكنسيو تندكنسيوسي كمرت أوز خلا بحريو تودد ما بلوس مخانو زت أمامنا نجاري كما يجري كهتفلت تدخل integrity وي حق الناس نحدث حنت أبننا تايبهم نالو زعبا كالوس سبات كزارب كله كما يزارب سنين كام اسمع يدلي ولا نعناته كما يلو انتايبل كما يلو خينجر زعبا كالوس سبات كزارب كله يا حمديو ما عاد يزارب فزي بزعبا خالوت انتهي اللي زاربالو بزعبا خاط ما حنقول انتهي كزارب مخانو يتنبهل كاجو يبلو كالوت سلازي كل جزء كم اللي زاربالو عذاب صبغيو what kind of actions does he approve انت عين التكبارات دما يسحبون ويكا يفقد نابنت افقد ميو كبابيو بزع جزء تقوم لا ريستورانت خدكيت كلغا اتسب وي تاسب كميلا نتا ويتر ريسبكت تبا
حد أجد أسنت بيه مخنياتو ويتر حدش سبيا بتجزيتي سلزي مزح حدش سب كمي لا ريسبكت الوا تحققني ويتحققني بهريات ناتو أو كرأي خيل يبلوك على كيلا تاتون سلزي تأكشن تنسوز جبرو تكبارات عذاب يدلي كمودما تنات values كمي يمرأي يدلي تهم شيء تقع كالوت أقدستي quality تاتويكا بلجاتات ناي حدا بلوس ودز بحالو كن رينا حدا kindness رهراهي رهروه ديو معناته حدا كابت فقري ديو حدا ديو نزارب كلنا رهراهي كلو كخلالو رهراهي كنتاي مالتي بغمي كتفلطو نزبل حتى እቶም ርህራሃት ወይ ካብ ጽቡቃት ወይ ብሉጻት ደቂ ተባዕትዮ ዝበሃሉ ንዓኽት ጥራይ ኣይኮኑን ርህሩህ ክኸውን ዘሎ ንዓኽት ጥራይ ኣይኮኑን ክሓሉ ዘሎ ሓልዮት ኣብ ካልኦት ሰባት እንታይ ዓይነት ሓልዮት ኣብ ካልኦት ሰባት ኣለዎ ሓደ ብሉጽ መግለጺ ክትረኽብሉ ትኽእል ኢኹም ምክንያቱ ንዓኺ ምናልባት ኣብ ፍቅሪ ስለ ዘለኹም ክኸውን ይኽእል ግን ንኻልእ ኣብ ጎንኹ ዘለዎ ሰባት ከመይ የኽብር ኣሎ ስለዚ ከመይ ገይሩ ንኻልኦት ሪስፔክት ሂቦም ኣሎ ምግንዛብ የድሊ እሱ ድማ ጽባሕ ንግሆ ንዓኺ እንታይ ዓይነት respect way kindness كاو ترغب تخلي يتنبحل كمان وازا جوني لنيره دك انستيو توازاي ودك فتوى معتين جيت مرة صرت كنت دليخا كان ودي كل جزء حسيت جوك تقبر كل عليك دك انستيو ابز حسبال دك انستيو ودي ابز حسبال دك انستيو كل جزء زسقانن ززانيانن وازا زسمعانن زياده يدس بلان فشق قبلن كسان زخل لما زياده ቻንስ አለው አታጓል እድል ንኽረክብ ማለት እዩ ስለዚ መብዛሕትአን ደቂ ኣንስትዮ ከም ካልኦት ሰባት ዘስዕዎን ፍሽኽ ዘብልዎን ዘሐጉስዎንን ኣብ ከባቢኦም ክህልው ደስ ይብለኒ ይብለና ታሳሰይቲ ነጥብ ድማ ሪስፖንሲቢሊቲ ሓላፍነት ክወስድ ዝኽእል ሰብ ምክንያቱ ሓንቲ ጓል ካብ ወዲ ትፅበየ ነገር ተሎ ሓላፍነት እዩ እዚ ኸ እንታይ እዩ እንድሕሪ ዝኾነ ነገር ጌጋ ነይሩ ብጌጋ ነገር ገይሩ ፅንህ ኢሉ የቕረታ ተጋግየ ኢሉ ነገራቱ ክርም ዝኽእል ከምኡውን ብዝኾነ ይኹን መንገዲ እንተደንጉዩ ወይ ክትዝግባእ ስራሕ እንተዘይፈፂሞ ይቕረታ ዝብል ኤክስኪውዝ ከምዚ ኮይነ ዘይኮነስ ኖ እዚኣ ጌጋናተያ ተጋግየ ኢሉ ጌጉ ኣሚኑ ክቐርብ ዝኽእል ሰብ እዚ ምልክት ናይ ሓላፍነትን ነገራት ሙሉእ ሓላፍነት ወሲድካ ናይ ምስራሕን ዘተንብዩ ስለዚ እዚ እውን ሓደ ተወሳኺ ብልጫ ናይ ወዲ ዘጉልሕ እዩ ስለዚ እዛ ቪድዮ ከም ዝረኣናያ ብዙሕ ኣገዳሲ ፍልጠት ኣለዋ እቶም ኣወዳት ነዚ ፍልጠት እዚ እንተለና ከነዕዝዞ ከነዕብዮ እንተዘይብልና ድማ ክንነጥቆ ምክንያቱ ተመረፅቲ ክንከውን ምንታን ምክንያቱ ኩለን ተሪናየን ኣዝየን ፅቡቃት ኢና ፍቅሪ ጥራይ ዘይኮነ ኣብ ካልእ ፅላት እውን እተን ደቂ ኣንስትዮ ከዓ እንታይ ዓይነት ወዲ ደቂ ተባዕትዮ ከመይ ኢሎም ክምልመሉ ከም ዘለዎም በዝናትክን ተግባራት እውን ክትሃንፃ ትኽእል ኣይኽን ስለዚ እዛ ቪድዮ እዚኣ ንኩልና ክትጠቕመና ትኽእል ኢላ እያ ቀሪበያ ምናልባት ተድልዮም ትህልዎም ኣሕዋትኩም ኣሓትኩም ተለዋ ሼር ግበርዎም ሓደሽቲ ተለኹም ኣብዚ ቻነል ድማ ሰብስክራይብ ግበሩ ብዙሕ ሃናፂ ዝኾነ ትሕዝቶታት ኣለኒ ስለዚ ናይ ሎሚ ቪድዮ ኣብ ዝተወድያ ኣላ ኣብ ካልእ ክሳብ ንራኸብ ደሓን ኩኑ ቻው